فرصت اروانی دیگر دائرہ کی جتر ممبر اکرام حسن شکریہ جتر رئیس آد میار میہوشیلی فوا گرار راشو گے افیدن تکائے ویفارت راشو بندو منیون کو زمانی ترگی گنوائے دنما گوادا گرار عزتر ممبر ابراہیم رشید ہوشالوا فوا می گرار اڑگن تائید کرا اڑگن گبول کرا گتو گا می وارا مہم گرارے می دیوہی رائیتن اڑگن کمہن کدین جے کمیں دیوہی راجے گے رت میونی جزیرا رت کے گتوگا واکی وکنگ افیدیفا کم رشے میونی وشاگنگ مود لیویفا اے رشگ کرا مسکے میونی اے رشگے اے ماہولا نوات اے ماکٹ می لیمیٹو ایفا میونی اے رشکا اے گتوں میہا حساب اے ایرویس اے ررشگا افددہ افیددونتا راجے گے اہنگ دیماتکا وکینے گوتین کاری گا جہی گن ہوری رشبیس آمگتے گا وکن جہے کم وانما می حدا گوتے کی فیہاریں ہڑو ویاگیں نونی آم گے گا اے تیار کو لیاگیں می تیبینی تیبا بیکن ایس اے گننی گنے گن گندنی ایوورے میدو ٹیکنولوجی گے کوریا رافا وا دوسورے گنونی زمانے گا آلگون میں ایوورے رنگلو فرسط رائیتن نا ہودن دے جہے کم آلگون گا بود کرنی آلگون میں مسوری کم گے گرار تک گینس سادی مسوری کم گے بیلیویس فاس کوفنگ مسوری کم کی زمان سورے دیوہی راجے گا رائی تم کرمونگن نا مسکتے دانوری کم کی ویس کمیس ورکا کرمونگن نا مسکتے آلگون میں گے بدکن مسوری کم دانوری کم گلویاگن ویس افیدن تکنگ افددہ واہکا ویلیو ایڈ کرا واہکا می ویلیو ایڈیشن تکویس آلگون میں جہے می رائیتن نگے وکین ایک نظامی ہو دے اڑون گبول کرا گتوگا مکہل پلیٹ فارمیں آوما کی اے رشگ تیار کولا سالکن آئیلائکن اے ویلیو ایڈ کولا گن تیار کولا پروڈکٹ مولی راج وکینے گوئی میدوری بگن دیو ادھی ہما اے آئے کی گا کم میں ویفاری ویسے رشگ کرا ویفاری اے رشو باندھوں فیلوالا اہن مارکٹ تک کاری گوئی رشن ادھی آنے می راج جے گئے آنے کلگا وارا رشن بس اے وکینے گوئی می فہی بگن دیو اگو تم اے ویفاری کے نظام ہنگمون دا ایرگا سرکار دکن جے ٹیکس میویس ورب بوڑ مسئلے رئیتونا دیمائے فوا میہار واگو تھے کی می ویفاری کرمون دا فرائت تکن اے ٹیکس دیکھو مٹکا کمیس میہے گے اے ہی ہو دم میجے ہیں اے ہی ہو دے گیں می ایکن کرو آئرگو ورب بوڑ حردب سے بدے ایکن کود دین فراتے نتوم کے سوابوں اے اے ویفاری تک می وانی ورب بڑا ایک نکر وے گدی مائے فا اہم بیما می کہالا نظام گینیس میں انلائی پلٹ فارم اگر تھیرین می کنکن کورمون دائر گا اے ٹیکس اپ بینوں با معلومات ویس تیار ویفا ہننن جہن کم اے میدو اوٹومیشن نکی اہم ویفا ہننن کم ویفاری کورا فراتوں ویفاری کورمون دائر گا اے اب بینوں با معلومات نا ہننن جہنی تیار ویفا سرکار اب بینوں با معلومات ہننن جہنی تیار ویفا ایگوتوں رائیت میہایا ورا بڑو ویفاری کورا فراتا ورا بڑو لویو وگیں گاننا اینا نجھین ایتور وشنون تک وشناکا ہمائے کنی اتنگ ویفاری کولی منی منی حد دا می افیددو میں حد دا گیں افیددو مولی راجی گے مارکٹ نونی آم راجی مبیر بس ای یورپ گے مارکٹ بس مثال کا بلہ می چائنا گا می منفیکچرنگ کیپیٹل لکا می گے ایتا زمانے کوریم بھی علی بابا کیا پلیٹ فارمیں ہدایا گیں اے چائنیز مارکٹ مولی دنیا گا ایم میں بڑو اے اکنومی اوگیں گائی ہم آلگون میں راجے کی کود راجے رت جزیرہ وانت رت کے ایکم اے جزیرہ وانت رت کا آلگون دنوانی می کم مہن کود دیں جے کمیں مکنتا مگو تا رنگل فیمبر گا کود دی فکم وا نما مولی راجے اکن نوں ادھی مولی دنیا گا وسنگے تو اے افدہ افیدن تا وکینے گوئی فہی کود دیونی می ایم می ما بڑو کمی بس نوں ورا فسے ہاں کود دیوے نکا میں ادھی اے ویفاری ویرن می دیمائی فاوا گنج ہوں میگنو گو تیگ اے ریپورٹس تا سٹیٹیوٹری ریپورٹس تا سرکارا ہوشالن جے ریپورٹس تا ویس وگتن وگتا تیار کود دیفا بہتے نے گوئی ہدا دی نمی اڑون گبو کرا گو تیگ ہما کورم ورا مہم مسکتے شکریہ دے فرصت رئیس شکریہ عزت ممبر اگن میہار می فرصت